ناظرين سنڌ سرڪار صوبي ۾ 11 ٻارهين ريسڪيو ايمبولينس سروس شروع ڪري ڇڏي آهي. پهرين مرحلي ۾ ڪراچي ۽ لاڙڪاڻي ۾ 50 ايمبولينسز ايمرجنسي ۾ ماڻهن کي اسپتال پهچائينديون. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته عدالت پاران سنڌ جي عارضي آء جي خلاف آيل فيصلو اکين تي پر اهو فيصلو مناسب ناهي. رپورٽ ڪري رهيو آهي شبير لاشاري. سنڌ سرڪار پاران صوبي ۾ 112 ريسڪيو ايمبولينس سروس شروع ڪرڻ واري افتتاحي تقريب ۾ وڏي وزير سيد مراد علي شاهه، صحت کاتي جي صوبائي وزير ڊاڪٽر عذرا پيچوهو، سنڌ حڪومت جي ترجمان مرتضيٰ وهاب، وڏي وزير جي ري هيبليٽيشن بابت خاص مددگار حاجي رسول بخش چانڊيو، ورلڊ بئنڪ جي ڪنٽري ڊائريڪٽر مسٽر ناجي ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي وڏي وزير سيد مراد علي شاهه چيو ته عدالت پاران سنڌ جي عارضي آء جي خلاف آيل فيصلو اکين تي پر اهو فيصلو مناسب ناهي. سندس چوڻ هو ته عدالت کي خبر آهي ته آء جي جي مقرري بابت وفاق سان صلاح مشورا هلي رهيا آهن. آء جي اس وقت هم ني ايڪ ايڪٽنگ انسپيڪٽر جنرل لگايا هوا هي اس لئي ڪه پراني انسپيڪٽر جنرل صاحب ڪو ٽرانسفر ڪيا ٿا فيڊرل گورنمينٽ ڪي صلاح مشوري ڪي بعد اور till we appoint a new inspector general هم ني ايڪٽنگ چارج جو سينئر موسٽ ايڊيشنل آء جي ٿي ان ڪو ديا ٿا پهلي تو جهان تڪ مجهي بتايا گيا هي ٽائيم ديا جج صاحب ني ڪه فرائيڊي تڪ آپ ڪر لين بٽ اس ڪي بعد ڦر ناراضگي ڪا اظهار ڪيا اور آء جي جو هماري ايڪٽنگ آء جي ٿي ان سي ان ڪي ليي ڪجهه آرڊرز انهون ني پاس ڪي مين ني ڪها همين احترام هي ڪورٽس ڪا ليڪن ايڪ نامناسب قسم ڪا مين ڪهون گا آرڊر ٿا اگر ڪوئي ايسي ايشوز ٿي تو ايڊمنسٽريشن سي پوڇ ليتي. ڪورٽ ڪو يي پتا هونا چاهيي ڪي appointment of the inspector general جو هي وو هوتي هي ان consultation with the federal government تو ايسا نهي هوتا ڪي ايڪ ڪو لائي دوسري ڪو هٽا ديي ان ڪو اسي ليي ايڪٽنگ چارج ديا هوا ٿا اس ليي هماري ڪنسلٽيشن وو فيڊرل گورنمينٽ سي نهي هوئي وو اس وقت چل رهي هي. وڏي وزير سيد مراد علي شاهه چيو ته هو آمريڪا ۾ علاج لاء نه پر ڊيووس ۾ ڪانفرنس ۾ شرڪت لاء ويو هو، پويان بنا تصديق جي خبر هلائي وئي ته وڏو وزير بيمار ٿي پيو آهي، ميڊيا کي اهڙيون خبرون نه هلائڻ گهرجن. مين ڪسي علاج ولاج ڪي ليي نهي گيا ٿا، اڇا مين ني جب وو سنا مين ني ڪها مين ڪهون گا ڪي مين علاج ڪي ليي نهي آيا تو آپ ڪهين گي اڇا ديکو ڪجهه ضرور هي، اڇا ڀائي الله تعالي ڪا شڪر هي الله تعالي سي دعا ڪرتا هون ڪي صحت ديتي رهين ڪوئي تڪليف نهي هي. مين علاج ڪي ليي نهي گيا ٿا مين ڊيووس گيا ٿا ورلڊ اڪنامڪ فورم مين پهلي بار ڪسي صوبي ڪو بلايا گيا ٿا on the side lines of the forum ڪي وو آ ڪي انويسٽمينٽ اپرچونٽيز پيش ڪرين. وڏي وزير سيد مراد علي شاهه چيو ته سنڌ جي بجيٽ 14 جون تي پيش ٿيندي، بجيٽ ۾ عوام کي رليف ڏيڻ جي ڪوشش ڪنداسين. بجيٽ 14 جون ڪو انشاء الله پيش ڪرين گي. فنانشل ريسورسز هو هم بات ڪرتي رهين گي اور اسٽينڊ لين گي. مين ني اسٽينڊ ليا ٿا پڇلي تين ساڙهي تين سال اس ليي ايڪ ناپسنديده شخص بنا هوا ٿا ابهي ڀي مين اپني صوبي ڪي لوگون ڪي ليي اسٽينڊ لون گا. هڪ سوال جي جواب ۾ وڏي وزير جو چوڻ هو ته ايپيڪس ڪميٽي ۾ ادارن پاران 787 ڏوهارين جي لسٽ پيش ڪرڻ واري ڳالهه ۾ ڪو به وزن ڪونهي. ايسا ڪوئي جو آپ ني بنا ليا هي نه ڪوئي ايسي چيز نهين هي 787 مين نهين ڪوئي بهن کي 786 ڪر ديتي يار ڪم از ڪم ايڪ نڪال ديتي تاڪه اڇا نمبر تو هوتا ليڪن اپني طرف سي نمبر ڀي بنا دو جو ڪهني مين ميرا مسئله يه هي نه جب مجهي بيمار ڪر سڪتي هو تو پھر جو تم ڪهو يار مين چپ ڪر ڪي مانون گا ايسي ڪوئي چيز نهين هي. ڪئميرا مين شهزاد سان گڏ Shabbir Lashari, Dharti T V news, Karachi. Khairpur Nathan Shah ۾ سيمڊا تنظيم طرفان ٽيڪس اشو لاء اينڊ اشو سلوشن جي عنوان هيٺ مهراڻ هائير سيڪنڊري اسڪول ۾ ورڪشاپ جي تقريب ڪوٺائي وئي. ورڪشاپ تقريب ۾ شهر جي واپارين، نوجوانن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ورڪشاپ تقريب ۾ taxation adviser expert Rafiq Zaman ۽ سيمڊا تنظيم جي آرگنائيزر عبدالحفيظ جتوئي ٽيڪس جي ادائيگي، ٽيڪس قانون، فائدا ۽ انهن جي حل تي تفصيلي ليڪچر ڏنو. آيل مهمانن جا ٿورا مڃيندي مهراڻ هائير سيڪنڊري اسڪول جي اونر ديدار علي مشوري چيو ته هو شهرين، واپارين ۽ نوجوانن لاء ڪوششون وٺي اهڙا پروگرام ڪرائيندا رهندا آهن ته جيئن شهرين کي ڄاڻ ملي سگهي. تقريب ۾ مهراڻ اسڪول طرفان آيل مهمانن کي اجرڪ جا تحفا به ڏنا ويا. آفريقي ملڪ ۾ چاڊ ۾ سون جي کاڻ ۾ ڪم ڪندڙ مزدورن ۾ جهيڙي سبب 100 کان وڌيڪ ماڻهو مارجي ويا. چاڊ جي بچاء واري وزير دائود يحيٰ ابراهيم واقعي جي تصديق ڪندي چيو آهي ته ليبيا جي سرحد ويجهو. ڪوري بوگدي واري علائقي ۾ واقعو پيش آيو آهي. بچاء واري وزير چيو ته معمولي ڳالهه تان کاڻ ۾ ڪم ڪندڙ ٻن گروپن ۾ جهيڙو شروع ٿيو جيڪو خوني ويڙهه ۾ بدلجي ويو. هن چيو ته علائقي ۾ غير سرڪاري طور کاڻين جي کوٽائي ڪئي ويندي آهي، حڪومت سموري غيرقانوني کاڻ ۾ ڪم بند ڪرائي ڇڏيو آهي.